خبر شامل کرتے ہیں رحیم یار خان کے نواحی علاقہ بستی ڈھانگرہ نزد سلیمی گارڈن سے، جہاں پر خون سفید ہو گیا۔ چچا رحمت علی اور اس کے بچے رحمت بی بی کے جان کے دشمن بن گئے۔ مزید جانتے ہیں یاسر علی کی اس رپورٹ میں۔ جی ناظرین، جیسا کہ آپ دیکھ سکتے ہیں، یہ وہ متاثرین لوگ ہیں۔ پراپرٹی ذاتی ہونے کے باوجود بااثر افراد جو لوگ ہیں، ان کو دن رات صبح شام پریشان کرتے ہیں، یہاں تک کہ ان کو دھمکیاں دیتے ہیں کہ آپ یہ جو پراپرٹی ہے اس کو فی الفور جو ہے وہ خالی کریں، نہیں کریں گے تو ہم آپ کو جان سے مار دیں گے۔ مزید جانتے ہیں کہ ان کو کن مشکلات کا سامنا ہے۔ جی بیٹا، اساں تاں مظلوم عورت ہیں، ساݙے ابو دی جائیداد ہے پئی، روز دے امدن، روز دے اساں کوں دھمکیاں ݙیندن۔ تے ٻاہروں آئے ودے ہوندن، کہیں ویلے ہیݙوں ول امدن، کہیں ویلے ہیݙے پاسوں ول امدن، پولیس امدی ہے تے ولا بھڄ ویندن۔ تے اساں کوں جو کریندن، مارݨ دی کوشش کیتی ودن، دھمکیاں ودے ݙیندن۔ اساں کوں نا، اساں ݙاڈھیاں مجبور تھی ڳئے سے، اتنا اساں مجبور تھی ڳئے سے جو اساں ہݨ کہیں کوں آکھݨ جوڳے کونے سے، کیا آکھوں؟ جو جتنا اساں آکھیندے کھڑے سے، ساݙا کوئی وی نہیں سݨدا ساݙی۔ اساݙی اپݨی جائیداد ہے، کل کوں اساں کوں مار ونڄن یا کجھ اساں کوں تھی ونڄے، اساں عورتاں ٻیٹھے سے تاں ساݙے نال کون ہے، ساݙے نال کون کھڑے چا؟ ہک پولیس والے ہن تے انہیں شودے ساتھ ݙتے، لیکن ولا ہی بھڄدے ڈھکدے اساں کوں مارݨ دی کوشش اونویں کیتی ودن۔ اساݙی زندگی عذاب بݨا ݙتی نے، ساݙے نال ظلم، اساݙے نال زیادتی کھڑے کریندن، اساں کیڑھے پاسے ونڄوں؟ اللہ کنوں بس دعا ہی کریندے سے، اللہ سئیں اساݙی زندگی اتھوں بچا ݙے، اساں کوں مار ݙیسن ہے۔ اساݙا ہک چاچا ہے رحمت علی، ݙو ہوندے پتر ہن، ٻئے نال ڈھڳ سارے ہن انہیں دے نال، جیڑھے اساں کوں بلیک میل کھڑے کریندن، امدن دھمکیاں ݙے تے بھڄ ویندن۔ ہک دا ناں سانول، ہک دا ناں دلاور۔ او آکھیندن اتھوں چھوڑ تے بھڄ ونڄو، یا تاں تساں کوں مار ݙیسوں۔ روز دے او آئے کھڑے ہوندن اتھاں، فائرنگ کریندن، پستول چاتی ودے ہوندن۔ رات دے کئی او محلے والے اٹھے نا، نال والے جے ہک مئی ٻیٹھی ہے، ٻیا تاں ساݙے نال کوئی ساتھ کونی، اللہ دا ساتھ ہے پیا۔ او مئی چور چور کیتے اساں کوں جاڳ تھی تاں بھڄا ویندا۔ ہیندا جیڑھا رحمت علی دا سالا ہے پیا، او آکھیندا میں غنڈہ ہم، میں تہاکوں کونا چھوڑیساں، مروا ݙیساں تہاکوں۔ ہوندا ناں ساجد ہے پیا، ہوندا ٻیا وی گروپ ڈھڳ سارے ہن، لیکن اساں کوں ناں کونی امدے انہیں دے۔ قبضہ گروپ بݨے ودن۔ جو ساݙی جیڑھی ساݙی جائیداد ہے نا، اساں کوں ملی ونڄے۔ اساݙا چاچا اساݙے نال نازیادگی نہ کرے۔ تے باقی اساں آکھدوں اساں کوں انصاف ݙیوے، جے ہوندا اتھی ہک مرلہ ہی کونی تے ول اساں کوں کیوں تنگ کریندے؟ اساں رنیں ذالیں آلی کار ٻیٹھے سے، ساݙے کئی دل دے مریض ہن، کوئی کہیں کوں طلاق آیا لے، کہیں کوں کجھ آیا لے، اساں کیڑھے پاسے ونڄوں؟ اساں کوں ݙسن تاں سہی، اساں کیا کروں؟ اساں کوں ݙسن، اساں کوں انصاف ملیا ونڄے۔ اساݙا مطالبہ ایہو ہے جو اساݙے ٻاہروں نہ کوئی نہ اساں کوں آوے، کوئی نہ اساں کوں پریشان کرے، کوئی نہ اساں کوں دھمکیاں ݙیوے۔ اساں اللہ کنوں ارداس پئے کریندے سے جو اساں کوں اساݙی جائیداد، جیڑھی حکومت ہے، جیڑھی وزیر اعظم ہے پنجاب دا، سندھ دا، جیڑھے کجھ ہن، اساݙی یا سݨن، اساݙی جائیداد اساں کوں واپس ݙیوا ݙیون، اساں کوں انہیں کوں بچاون۔